مٽياري ۾ پاڪستان قومي يڪجهتي اردو سنڌي مشاعرو ڪرايو ويو، جنهن ۾ سنڌ پنجاب جي نامور شاعرن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ايشيا جي عظيم صوفي بزرگ حضرت آغا عبدالرحيم سرهندي جي ٽي روزه عرس مبارڪ جي پهرين ڏهاڙي تي ڪاروان ادب سنڌ جي چيئرمين پير غلام مجدد سرهندي پاران ڪل پاڪستان قومي يڪجهتي اردو سنڌي مشاعرو منعقد ڪرايو ويو، جنهن ۾ سنڌ ۽ پنجاب جي نامور شاعرن شرڪت ڪئي. مشاعري جي صدارت نامور شاعر رفيع الدين راز ڪئي. مشاعري ۾ سنڌي ادبي بورڊ جي سيڪريٽري جنرل احمد سولنگي، پنجاب کان ناصر ملڪ ۽ عرفان خاني سميت سنڌ جي مختلف شهرن مان سراج الدين سيد، گل محمد شاهه، ڊاڪٽر اسد جمال پلي سميت ڪيترن ئي شاعرن اردو ۽ سنڌي ۾ شاعري ذريعي ملڪ ۾ امن، ڀائيچاري جو پيغام ڏئي محفل ۾ چار چنڊ لڳائي ڇڏيا. مشاعري ۾ موجود اديبن، شاعرن ۽ سول سوسائٽي جي اڳواڻن ميڊيا سان ڳالهائيندي چيو ته پير غلام مجدد سرهندي هر سال ڪاروان ادب سنڌ ۽ عالمي اڪيڊمي پاران اردو سنڌي مشاعرو منعقد ڪرائيندو آهي، جنهن ۾ پوري پاڪستان جي ڪنڊ ڪڙڇ مان ناليوارا شاعر شرڪت ڪري شاعري ذريعي ملڪ ۾ امن، ڀائيچاري ۽ محبت جو پيغام پيش ڪندا آهن.